دوستو، ڳالھ ایویں ہے کہ ڈاکٹر صاحب نے ٻہوں بری خبر سݨا ݙتی ہے، اتنی بری خبر سݨا ݙتی ہے کہ۔ السلام علیکم دوستو، میں ہاں تہاݙا دوست ملک عرفان، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل اوچ دا کھڑاک۔ دوستو، ڳالھ ایویں ہے کہ ایمرجنسی تھی ڳئی ہے، بہاول پور آوݨا پئے ڳئے۔ تاں اے میݙی بیک سائیڈ توں ݙیہدے پئے کڈنی سینٹر ہے۔ تے اوندے بعد اساں آئے سے ڈاکٹر ممتاز رسول کول، تاں ٻہوں جیڑھا نا ایمرجنسی تھی ڳئی، پریشانی تھی ڳئی ہے، تاں ہوندی وجہ توں جیڑھا نا ساکوں بہاول پور آوݨا پئے ڳئے۔ تاں تہاکوں ہک ٻئی ڳالھ ݙساں کہ جیڑھا نا اتنی ہک ٹینشن تھئی ہے نا، جیڑھے ویلے رستے دے وچ آیاں، میں آکھیا اللہ سئیاں خیر خوشی نال پچا چا۔ تاں ٻہوں پریشان ہاں میں، کلھا پیا تے سوچیندا ٻیٹھا ہم جو یار اللہ کرے خیر خوشی نال پڄ ونڄاں۔ جیڑھے دماغ دے وچ نا اتنی ہک ٹینشن ہے، اتنی ٹینشن ہے نا، تہاکوں میں کیا ݙساواں۔ تاں ہݨ اللہ دے شکر دے نال جیڑھا نا پہنچ آئے سے بہاول پور۔ تاں اے میݙی بیک سائیڈ تہاکوں پہلے وی ݙسایا میں کڈنی سینٹر ہے۔ تاں ہݨ جیڑھا نا ڈاکٹر ممتاز رسول کول اندروں ویندے ہیں، چیک اپ کرویندے ہیں، جو بھئی کیا مسئلہ ہے کیا نہیں، او جیڑھا نا تہاکوں ݙسیندے ہیں ول۔ دوستو، او وی تہاکوں میں ݙسینداں میں کیکوں گھن تے آیاں، کیندے نال آیاں، کیا مسئلہ ہے جو بھئی میکوں اتنی ٻہوں پریشانی تھی ڳئی ہے جیندی وجہ توں میکوں اتھاں کر آوݨا پئے ڳئے۔ تاں تمام دوست ہک رل تے دعا کریسو کہ اللہ تعالیٰ جیڑھا نا جیڑھی میݙے اتے مشکل گھڑی تھئی ہے، اللہ تعالیٰ اے جیڑھا نا مشکل میݙے جیڑھے سر دے اتے آ ڳئی، اللہ تعالیٰ ہیکوں جیڑھا نا دور کرے۔ تمام دوست دعا کریسو کہ میݙے حق اچ۔ تاں میں جیڑھا آیاں ہݨ بہاول پور دے وچ، تاں او ڈاکٹر کوں چیک کروینا، اللہ تعالیٰ جیڑھا نا کوئی اچھی خبر ݙیوے۔ تاں میݙے واسطے تاں ٻہوں ٹینشن ہے جو بھئی آ ڳیا ہݨ کیا پڑھدے، کیا تھیندے۔ تاں میں یار ٻہوں ٹینشن وچ آیاں دوستو۔ بس تساں دوست دعا کریسو کہ جو بھئی کیا پڑھدے، اڄ اتھاں آ ڳئے ہیں۔ ہݨ میں تاں خود الا وی صحیح طریقے نہیں سڳدا جو میں کیا آکھاں تے کیا ہݨ میں تہاکوں دوستاں کوں نال ڳالھ کراں۔ دوستو، ڳالھ ایویں ہے کہ ڈاکٹر صاحب نے ٻہوں بری خبر سݨا ݙتی ہے، اتنی بری خبر سݨا ݙتی ہے کہ میں ہݨ تہاکوں کیا آکھاں۔ میں ہݨ جیڑھا نا انہیں ہک ٹیسٹ لکھ ݙتے، انہیں آکھیا یار اے ونڄ ٹیسٹ کراؤ تے ایندے بعد جیڑھا نا تہاݙا پتہ لڳسے جو بھئی کتنی ایم ایم دی جیڑھا نا کڈنی دے وچ جیڑھا نا او پتھری ہے، تاں ہوندی وجہ توں جیڑھا نا اتنی شدید درد تھیندا پیا ہے۔ تاں ہݨ آ ڳئے ہیں بہاول پور، تاں او ہݨ ڈاکٹر صاحب کوں چیک کروا تے ہݨ ٻی جگہ تے ویندے پئے ہیں۔ انہیں ٹیسٹ ہک لکھ ݙتا جو بھئی اے ٹیسٹ کرا تے آ ونڄو۔